Minuit. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي الكرام، أعزائي المتابعين، عزيزاتي المتابعات في قناتكم، قناة حسام للمعلوميات. تحياتي لكل الإخوة والأخوات أينما كانوا وحيثما وجدوا. اليوم في هذا الفيديو الأول أو هذا الاستعراض الأول جئتكم بشيء بسيط فقط، وهذا خاص بالمبتدئين. آه، جئتكم في هذا الفيديو الذي سيتضمن جزئين. الجزء الأول وهو كيفية تشغيل أو تفعيل التولك باك الخاص بالمكفوفين، والجزء الثاني الذي سيكون عن موضوعه أو مضمونه كيفية تفعيل السمارت فويس أو ضبط إعداداتها وتشغيلها. قبل أن أبدأ في شرح هذا، أريد منكم أن تدعمونني بزر الاشتراك وتفعيل زر الجرس، كما أتمنى منكم أن تدعمونني بزر اللايك لمن أعجبه محتوى الفيديو، ولمن لا يعجبه محتوى الفيديو عليه بالضغط على زر je n'aime pas أو عدم الإعجاب. كما أتمنى أن تشاركوا هذا الفيديو أو الفيديوهات مع إخوانكم وأخواتكم هكذا لكي تعم الفائدة إن شاء الله. بدون إطالة نذهب إلى أول جزء وهو كيفية تفعيل التولك باك. نذهب إلى بارامتر بمعنى الإعدادات. Accueil. Écran d'accueil. Écran d'accueil. Rechercher. Rechercher. Dossier. Google. Dossier ou Facebook. Paramètres. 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 Rechercher dans les paramètres. نضغط على بارامتر، نروح إلى نسحب حتى نجد كلمة accessibility بمعنى إمكانية الوصول. Accessibilité. هكذا ضغطنا عليها. Accessibilité. Naviguer vers le بعد haut. ما ضغطنا على كلمة accessibility نسحب حتى نجد كلمة service installé talkback i4 service. Interaction. Paramètres. Services installés. Talkback et 4 services. نضغطوا عليها. Services installés. Naviguer vers le haut. دوك نسحبوا مرة واحدة حتى نجدو كلمة talkback. Switch access. Sélectionner. Menu d'accès. Talkback activé. هاي الأولى. Service. Talkback. Talkback. Naviguer vers le haut. نضغطوا عليها فقط. بعد ما نضغطوا عليها نجد بالي نسحبهم مرة واحدة. Paramètres. Talkback activé. ها هي talkback activé. هنا إذا أردنا توقيف talkback نضغطوا على هذه كلمة activé، راح يعطينا يقولنا فولي فريمون ديزاكتيفي لو talkback، نديرو اوكي راح يديزاكتيفا. وإذا أردنا تشغيله مرة أخرى نفس الطريقة، نروحو لبارامتر accessibility، من accessibility نروحو لسيرفيس انستالي talkback i4 service، بعدها نخيرو talkback نلقاوه ديزاكتيفي نعاودو نديزاكتيفيه. هذا بخصوص التولكباك. هذا بخصوص التولكباك كما قلت لكم. بدون إطالة ما نطولوش عليكم بزاف، نروح إلى الجزء الثاني وهو السمارت فويس. كيف نضبط إعدادات السمارت فويس ونجعلها تقرأ لنا باللغة العربية واللغة الفرنسية مباشرة. Accueil. Écran d'accueil. Dossier. Google. Dossier. APK. Page 1 sur 1. YouTube. Smart TV Voice by Citec. Smart Voice by Citec. هنا باي سيتك هي بحر التقنية. هنا ما يهضرلناش باسكو ماهوش يهضر بالعربية.
نضغطوا على Smart Voice by Citec هذه. Sélectionnez les éléments auxquels Smart TV OIS BY peut accéder. Stockage, accéder à des photos, à des contenus multimédia et à des fichiers sur votre appareil. نعطيوه الأذونات. Activer, annuler, continuer. نعطيوه حتى نلقاو continue. Alerte, Smart TV OIS BY. Cette application. OK. C'est OK. Smart TV OIS by Citec. Naviguer vers le haut. بعد ما عطيناه كل الأذونات رانا في الواجهة تاع Smart Voice. نروحو إلى كلمة Setting. Smart immédiat settings. Setting. Smart TV OIS settings. Naviguer vers le haut. بعد ما رحنا إلى كلمة Setting Smart refresh voices list. نروحو إلى كلمة General Setting. General settings. هكذا. General settings. Naviguer vers le haut. Affichage. Refresh voices. Ignore emoji. Immediate voice. Vocalizer expressive voices data folder. Storage. Emulated. 0. Vocalizer X. نروحو هذه Vocalizer X هذه نضغطو عليها. Alerte. Vocalizer expressive voices data folder. Location. Storage. Emulated. 0. احنا كون نكملو نسحبو من اليمين لليسار عفوا من اليسار لليمين رايحين نلقاو ستوكاج تاع لاباري كومبلي حتى نسحبو حتى نلقاو اوكي، ولكن انا عندي العكس نسحب من اليمين الى اليسار مرة واحدة فنلقى كلمة اوكي. OK. General settings. Vocalizer expressive voices data folder. Storage. Emulated. 0. كليكينا على هذه نرجعو مرة واحدة نديرو Retour. Smart TV OIS settings. General settings. Voice. Per vote. Automatic language switching setup. هذه automatic language setup هذه نضغطو عليها داك. Automatic language switching setup. Naviguer vers le haut. Affichage des articles 1 à 6 sur un total de 6. كلمة automatic language by text nature. Prefer current. Automatic language detection by text nature. Nothing selected. هذه non selected. نضغط عليها فنجد 3 خيارات. Alerte. Automatic language detection by text nature. Russe. نلقاو اللغة الروسية اللغة العربية واللغة الفرنسية. حنا ما تهمناش اللغة الروسية، تهمنا اللغة العربية والفرنسية. هما نون كوشي حنا نكوشيهم. Arabe. Coché. كوشينا العربية. Français. كوشي الفرنسية ونسحبو حتى نجدو كلمة اوكي. OK. Automatic language switching setup. Automatic language detection by text nature. Arabe. Français. نسحبو من اليسار إلى اليمين حتى آخر خيار continue using non selected. Use one voice. Continue to use chosen language until another one will be recognized. Nothing selected. هذه non selected ندخلو فيها. Alerte. Continue to use chosen language until another one will be recognized. نلقاو Arabe. طوا شوا تاع لي لونغ كذلك نحدو اللغة العربية واللغة الفرنسية. Coché. Français. Coché. فرنسي حددناها، عربية حددناها، أما اللغة الروسية ما نسيليكسيونيهاش نهائيا. Annulé. OK. نسحبو حتى نجدو كلمة أوكي. Automatic language switching setup. Continue to use chosen language until another one will be recognized. Arabe. Français. نكونوا ضبطنا إعدادات سمارت فويس. هي هناك إعدادات أخرى مثلا شكون اللي قارنا لي زيموجي، شكون اللي قارنا الأرقام إلى آخره، اللغة الفرنسية أم اللغة العربية، بصح هادو ما يهموناش. باه نشغلو سمارت فويس كاين طريقتين. انا راح نتكلم لكم على طريقة واحدة وهي الاسهل، وهي من السحب من الاعلى الى الاسفل هكذا. Alerte. Menu contextuel général. Lire à partir du haut de la page. ثم السحب الى اليمين بسرعة، ثم نسحبو حتى نلقاو paramètres synthèse vocale. Lire à répéter. Épeler le. Copier le dernier. Recherche de. Paramètres talkback. Paramètres de synthèse vocale. Paramètres synthèse vocale. نكليكيو عليها. Synthèse vocale. Naviguer vers le haut. هنا
نروحو بعد ما بارامتر سينتيز فوكال نروحو إلى موتور بريفيري بمعنى المحرك المفضل. Synthèse. Moteur préféré. Synthèse vocale Google. سينتيز فوكال جوجل أنا نضغط عليها. Moteur préféré. Naviguer vers le haut. نسحبو حتى نجد كلمة سمارت فويس باي سيتك. Synthèse vocale Google. Smart TV Voice by Citec. هنا ماهيش مكروشية حنا نكروشيوها. Alerte. Attention. Ce بعد moteur ما de synthèse نكروشيوها vocale est susceptible de نسحبو collecter من tout ce qui اليسار sera إلى lu, y اليمين compris أو les من données اليمين personnelles. Annulé. OK. من اليمين إلى اليسار أو من اليسار لليمين ونحوس على كلمة أوكي نضغط عليها. Smart Voice by بحر التقنية Citec en cours d'utilisation. Moteur préféré. Smart Voice by بحر التقنية Citec. كيما سمعتو راهو قال سمارت فويس بحر التقنية. واش فهمتو لهنا؟ هي الصوت توماس هو الصوت الفرنسي يضرب باللغة الفرنسية، والصوت العربي هو صوت ليلى. بهذا القدر انتهى هذا الشرح الأول أو الفيديو الأول، فموعدنا في فيديو آخر إن شاء الله وذلك في أقرب وقت. أتمنى أن تدعمونني إن شاء الله، وتحياتي لكل المتابعين والمتابعات. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.